شمئے واسطہ کافی نہ آں۔ جی واجہ، باز جوان۔ جی واجہ ایڈوکیٹ، انچو کہ شما گو کہ ما وتی آرگنائزیشن تنظیم وقت ما زئیانی خلاف جنگی کتا، کوکاری کتا۔ تو لازم ما ساری گپ جے کہ مئے ہو معلومات و شیر علی جس انفارمیشن وتی بارہ زانگیں، زانگا چو قومی حساب بوت کن، قبیلہ حساب بوت کن، آ وتی جاگہ بد نہ۔ تو چیزے زئی ءِ وجہ ءَ بلوچ تقسیم بی، نقصان چیز کن یا بلوچ پلیٹ فارم وت مضبوط ہیں؟ سر، بلوچ، من ترا شروع ءَ گوش کہ اے بلوچ کرسچن تقسیم بوتا۔ مطلب، وائڈ بیسا تقسیم بوتا۔ من ترا شروع کو ہسٹری ہمیش کہ بلوچ ءَ را کرسچن کہ قبائلانی انٹری کہ بوتا، ادا بلوچ قبائلانی شکل ءَ شتگاں۔ پچا، من ترا انچو کہ کمو کہ ہسٹری پدا بریں کہ رندانی ہسٹری کہ تو چارے گڑا مئے جلال خانی کسے شروع بی نا۔ جلال خان پدا اولاد کہ ما رند و لاشار و سے چارے کسے اولاد با۔ ہوت۔ ہاو۔ آئینی چی بعد پدا کسے ہمیں ٹرائب جوڑ با مانی نام سرا۔ پدا رند ٹرائب۔ من ساری گو مگو نام، شما بل اتفاق کنے، نام، قبیلہ نام یا علاقہ نسبت با یا مردمی نسبت با؟ مردمی نسبت با۔ مطلب جس بلیدی ہیں، دشتی ہیں۔ ٹھیک ہے نا سر؟ یہ وہ قبائل نہیں ہے نا بنیاد۔ اچھا، علاقہ نام پہچان ہم بھی بلے علاقہ، بلے علاقہ نسبت پدا قبیلہ جوڑ با نا۔ جوڑ با۔ بالفرض میں کسی پنجگور اگر تو قبائل ڈسکس کریں، درا ہمیں کسی مردمانی نام ہے۔ مرد نام صرف۔ ٹھیک ہے نا؟ یہ دو وجہ، من یہ دو مین سورس ہوتے ہیں۔ مین سورس ہوتے ہیں۔ یکی نام، یکی علاقہ، دو پہچان جوڑ ہوتے ہیں۔ ایشی ءِ کسے کانسیکوئنسز چی ہیں کہ اگر بالفرض تو زئی ءَ را پروموٹ کنے یا کسے قبائل ءَ را پروموٹ کنے، آئی کانسیکوئنسز اس با کہ تئی کسے اجتماعی طاقت ختم بی، اجتماعی سوچ ختم بی۔ بچا، میں ای وقتی ضرورت دنیا انکیا کسے فاسٹ رہ گئے۔ میں سرا، میں کلچر سرا، میں کسے رسم و رواج سرا، میں زبان سرا، بلا بلائیں مشکلات ہیں دیما نا۔ تو آرا کور کنے خاطرا ای وقتی ضرورت اشن کہ تو کسے چا ڈویژن ءَ چہ وترا اوائڈ کن۔ یک کوشش بہ بی کہ ڈویژن ءَ چہ، بلوچ کلچر انکہ تنکسی ہما بلوچ کسے تنظیمی گوشے یا آرگنائزیشن گوشے یا اسٹرکچر گوشے، انکہ آرگنائز نہیں، انکہ مضبوط ہم نہیں کہ آ کسے یکدم ای ڈویژن ءَ داشت بکن۔ ایشی واسطہ سموتھلی کسے یک مکمل کنسسٹنٹ یک مسلسل کار ضرورت ہے۔ ایشی واسطہ بلوچ دانشورانی، بلوچ کسے چی کہ زانتکاراں، بلوچ کی ریسرچ بیسڈ آ کار کنگا، آ کوشش کنگا کہ بلوچ ءَ را کسے چی تک، بالفرض میں پنجگور ءَ شیر علی سرپد بی، کشانی قوم ءَ را ہچ قسم سردار نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ لیکن بٹ انو کسے شا سردار جوڑ کرتا پنجگور ءَ ایک کشانی قبیلہ ہے۔ اب آ نوجوان کہ زاناں گوں ما سیالی ہم کناں۔ گچکی قبیلہ بوتا، گچکی ءَ کسے، مطلب سردار نہ بوتا پنجگور ءَ۔ یوکا سردار سربلند خان یک سردارے بوتا، گچکی یعنی ڈاکٹر کئی پت بوتا۔ شاہی بات کسے انو ڈاکٹر گچکیں سردار جوڑ کرتا وتی واسطہ۔ ایشی سرا بازیں چیز انوالو بن سر، بازیں ایلیمنٹس انوالو بن۔ آ کوشش کناں کہ ای کسے سوچارا پدا بیاراں۔ لیکن ما ای وقتی ای پوزیشن آتگاں کہ ما ای سوچ دیما اجتماعی سوچ زیادہ مضبوط تر بیاریں۔ ای وقتی مخلوق کسے چی مسئلہ درائے کے کوشش کرے گا، بعض جگہ دراتگاں بھی کہ آئیں کسے ٹک قبیلان چی اوائڈ کرتن۔ بالفرض ما تنظیم تا کہ میں موومنٹ بوتگاں، بعض جگہ مارا سوال، سر شمے ٹک چی ہے؟ ما گوشتم میں ٹک بلوچ ہے۔ ما کسے دگہ بچا، تئی واسطہ ایشن کہ تو اجتماعی سلوگن بدے، کوشش بکا آرا پروموٹ کا، کلچر پروموٹ کا۔ باقی ای حد تک قابل برداشت ہے، بقول شیر علی ہے۔ پہچان واسطہ جاگے بچا قبیلہ ہما ٹک ترا جست کرنا تو دو سے چیز ترا ضرورت کپی نا۔ تو ادھر یہ کسے نندے تو شما سانگی کنی جاگے ہو۔ اے قبیلہ ہم جست کنے، اے خاندان ہم جست کنے، اے کسے چی ہم جست کنے۔ فہیم، مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان فون آئے، فون زوریں برے کہ۔ السلام علیکم مقیم شہزاد۔ وعلیکم السلام، کس طرح ڈاکٹر صاحب، چے حال؟ درائے بھاڑ جوڑ وش خیر مہریں۔ طبیعت جوڑیں واجہ، خیر وش ہے، سلامتی۔ اللہ، الحمدللہ، اللہ پاک ترا سلامت رکھت۔ سلام کریں۔ وعلیکم السلام۔ واجہ، سلامت۔ اللہ ترا سلامت۔ تئی پروگرام ہے اور ما تئی پروگرام ءَ شوق ءَ گنداں۔ ہاں، تو موضوع ءَ سرپد ہے، تو وے میں ما چیز سر گپاں تو گوش دار۔ سلام ببی۔ جی۔ اچھا، یعنی کہ ہسٹری حوالے ءَ ما یک جانور ترا شیئر کناں۔ جی۔ کہ یعنی کہ میر جلال خان یعنی رند ہیں، یا یعنی کہ چار بچ ہیں، ہاں، چار بچ ہیں۔ جی، جی۔ یعنی رند، ہوت، لاشاری، گرائی۔ ہاں۔ یعنی کہ اگر میں ڈیرہ غازی خان ہے یک بلوچ علاقہ ایں۔ جی، جی۔ یعنی کہ ہشت ٹرائب، ہشت تمندار آباد ایں۔ یعنی کہ یک تمن ایں، بزدار ایں، قیصرانی ایں، لغاری ایں، گرجانی ایں، مزاری ایں۔ ہاں۔ یعنی کہ آئی خیال ایں کہ اے رند اولاد ایں۔ صرف کھوسہ اور قیصرانی خیال ایں کہ آ لاشار کے اولاد ایں۔ جی، جی۔ اچھا، مئیں سوال ایں، ماشاءاللہ، یعنی کہ ہسٹری ءَ ماہر نشتغ ایں اور ماشاءاللہ ہسٹری ءَ زانغ ایں۔ جی۔ مئیں سوال ایں کہ اگر میر جلال خان رند اولاد ایں، یعنی کہ رند ایں، ہوت ایں، لاشاری ایں، پرنگ ایں، ٹھیک ہے، اے وقت بلوچی ءَ یعنی مکرانی جی۔ ایں یا رخشانی ایں، شاہانی ایں یا مئی بلوچی ایں، کوہ سلیمانی ایں، یعنی کہ بلوچی یک ایں۔ اچھا، براہوئی زبان بالکل ڈفرنٹ ایں، یعنی کہ آئی چے وجہ ایں؟ اے مئی سوال ایں۔ باقی اللہ پاک سرا سلامت رکھت، وش و وشحال بات انشاءاللہ۔ تئی باز منتوار۔ السلام علیکم۔ جی جی، منتوار مقیم شہزاد کہ تو مدام مجلس ءَ ہوار بے گوں اور تو مئے وتی خیال درشان کتاں، تئی منتوار واجہ۔ شما ایشی پسہ دیے یا منی بدیے؟ جی واجہ، بدے۔ انچو کہ مقیم شہزاد، گل خان نصیر ءِ تحقیق مطابق کہ براہوئی گشوکانی حوالہ برزکوئی نام کہ کوہ البرز کہ استیں، آئی ءِ نام انچو کہ رند و لاشار ءِ مائیگریشن 12می صدی ءِ گپا بوگا ات۔ ہمے وڑا پدا ایشی چہ ساری یک ٹرائبے بوتا کوچ، پدا ایشی چہ ساری ناروی۔ تو کوچ ٹرائب کہ گوشگ بوتا، من گل خان نصیر ءِ ریفرنس ءَ گوشاں کہ کوچانی اے ٹرائب براہوئی گوشگ بوتگاں، اے جہمنند کوہ البرز ءَ بوتگاں۔ آؤد ءِ بادشاہ ءِ گوں ما اشانی جنگ بوتا، آہگا پد ادا اتکگاں۔ کلات ءِ علاقہ جہمنند بوتگاں، پدا ادا ساری ءَ دراوڑی آباد بوتگاں۔ و آ گوشی کہ آہاں وتی زبان پراموش کتا و پدا دراوڑی ہو، پدا اشاں نام برزکوئی ءِ و پدا براہوئی رواج گپتا۔ آہانی نسلی طور ءَ تعلق بلوچ ایں۔ تو لازم یک قومی مختلفیں زبان باں۔ اے نوں گل خان نصیر ءَ آئی ءِ کتاب تا ہستیں، بلے بازیں مردماں اے چیز خیال نہ منتا، بلے اے حوالہ کہ البرز و برزکوئی و پدا براہوئی رواج گپتا و اے زبان دیما اتکا۔ البتہ، ببخشے، من شمئے ہمے واجکار ءِ پسہ ءِ جواب ءَ اے وڑ دئیگ لوٹاں کہ واجہ الفت نسیم صاحب کہ یک اہم محققے، تو آ کمپلیٹلی اے شرا یک مفروضہ حساب کنگ ءَ، ہاں۔ گل خان نصیر صاحب ءِ کہ آ گوشگ ءَ کہ لفظ البرز بگڑتگیں شکل براہوئی جوڑیں۔ تو آ گوشگ لوٹی کہ مقصد ایش ایں کہ سردار براہیم ءِ اتحادی براہو گوشگ بوتاں۔ اچھا۔ باقی شایانی آیگ الفت نسیم ءِ حوالہ۔ جی ہو، الفت نسیم صاحب ءِ ریفرنس ہمیش ایں کہ آ گوشی، اے تئی براہوئی ٹرائب کہ استیں کہ اے ادا کہ تشکیل زوران تئی سراوان و جھالاوان ءِ تہا، ایشانی یک اتحادی جوڑ بی، سردار براہیم ءِ اتحادی بن، اے ہمائی الائنس ءِ توکا کہ بنت اے قبیلہ، شاہ آباد ایشانا براہوئی گوشگ بی، او آ براہوئی زبان ءِ ناما شہ براہوئی ءِ سربر دگہ نامے گوشگ ایں کہ اولا آ نام ءِ سرا کردگالی۔ آ گوشی اولا ہمے زبان ءِ نام کردگالی بوتا و ہنگتا جھالاوان ءِ بازیں دمگانی تہا اے زبان ءِ نام ہنگتا کردگالی ایں۔ کہ تو اے براہوئی شہ سردار براہیم ءِ، شہ براہو جدگال جنگ ءِ واقعہ ءَ بعد ایشانا براہو اتحادی ءِ بابت ءَ ایشانا براہوئی گوشگ بوتا۔ جی۔ انچو کہ ما گپ ءَ اتیں، مطلب، مئے تاریخ، مئے کلاسیکل شاعری ءَ چہ زورگ بوتا۔ انچو کہ ما رند و لاشار ءِ گپ ءَ جنگ ءَ اتیں، کورائی گپ ءَ، انچو کہ مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان ءَ۔ اے درائیں تاریخانی مئے سورسز چہ کلاسیکل شاعری ءَ۔ جی۔ مطلب، آ زمانگ ءَ تاریخ نبشتہ نہ بوتا، نہ بوتا۔ مین سورس ہم بوتا، گل خان نصیر ہم چہ شاعری ءَ زرتا۔ جی۔ اور دگہ اگاں انچو الفت نسیم ءِ، آئی ہم یک ریفرنس منی لم شاعری ءَ چہ بوت کن۔ جی۔ اچھا، دگہ مئے سورس نہ بوتا۔ نو اے حوالہ تو ریفرنس دات کنے کہ پلاں محقق ءَ اے گوشتا۔ نو کجام گپ راست ایں، نو آئی ءِ دیمترے درائیں حیال یک جاگہ پائیں ہوا۔ جی، ایشی بابت ءَ ڈاکٹر فاروق ءِ فریش کسے ریسرچ کسے باز اہم ایں۔ جی۔ کہ ڈاکٹر فاروق ءَ کہ انو کسے ہمے بلوچ اور براہوئی ڈفرینشیشن، آ پدا، پچا ہسٹری ءِ تھا اگاں تو مہرگڑھ ءَ زورے آئی چک سال ہسٹری ایں؟ 9000۔ 9000 نا؟ تو ایشی مطلب ہے کہ 9000 سالی تئی سیولائزیشن بوتا، اودا براہوئی بلوچ ءِ گپ نہ بوتا نا؟ ہاں۔ آ یک قومی ءِ شکل آتا۔ نوں ایک زبانانی وتی کسیں ڈفرنس بوگ، بالفرض پشتو ءِ تہا کسیں تو بچارے پشاور ءِ پشتو ءِ تہا و مئے پشتو ءِ تہا باز فرق ایں۔ لازم۔ مطلب ڈفرنس ہست کم و باز، آنچین تہا۔ لیکن مئے زبان کہ اے براہوئی بلوچ ءِ تہا ہسٹری ڈاکٹر فاروق ہمے گوشی کہ آ البرز والا گپا و اے کسیں تی دراوڑی زبان ءِ قصہ کہانیاں، آ گوشن کسیں اے اے درست رد کنگ، فاروق صاحب درست رد کنگ۔ نوکیں کسیں تیوری ہمیش کہ اے درست یک قومے بوتا۔ زبان کسیں چینج بوتگا علاقانی حوالہ۔ او علاقائی مطابق مختلف بوتا زبان۔ زبان انت۔ انچو کہ انوں مئے بازیں بلوچ کہ سرائیکی زبان استعمال کنت۔ آودا استعمال بوگا، سندھ ءِ بلوچ کسیں ہستیں، سندھی استعمال کنت۔ سندھی زبان ءَ چہ متاثر بوتا و آ کسیں ایران ءَ کسے کہ تو بچارے بلوچی پارسی ءَ چہ متاثر ایں۔ افغانی کسیں مئے، بازیں جدگالی کارمرز کنت، بازیں لاسی ہم جدگالی۔ بیلہ زبان بالکل چینج چیزے، دگہ زبان ہے تو سرپد ایں، کیتران بالفرض۔ کیترانی مختلف زبان ہے، ما سرپد نہ باں۔ تو لیکن شنگ کہ ہستیں تو آ بلوچ نسلیں بلوچیں، قومی بلوچیں، ٹرائبیں بلوچیں، ٹھیک ہے نا سر؟ آئی پہچان ہمیش ایں۔ لیکن اے کسے شنگ کہ اے ریسرچ انوں ہمیش ایں کہ بلوچ ءِ ہسٹری ہمیش ایں کہ بلوچ یک قوم ہے۔ جی۔ یکیں نسل، یکیں قوم، مختلف زبان گپ بوت کنت۔ بالفرض اگر مینگل چنا دا کلات ءَ، سوراب ءَ، جہلاوان ءَ نشتہ، آ کسیں براہوئی اسپیکنگ کا۔ اگر تربت ءَ نشتہ یا پنجگور ءَ نشتہ، آ بلوچی کن، براہوئی نہ زان۔ آواران مشکے شاہوانی ءَ بلوچی کارمرز بلوچی کنا، اودا کسیں براہوئی ہم کنا، بلوچی ہم کنا۔ محمد حسنی نوشکی مینگل بلوچی ہم کن، براہوئی ہم کن۔ ہاں، وہ بلوچی کنا۔ ٹھیک ہے، سنجرانی ہے، بالفرض بادینی ہے، جمالدینی ہے، اے علاقے کہ نشتگاں، براہوئی ہم کنا، بلوچی ہم کنا۔ شیر علی، انچو کہ رئیسی گوشنت ایران ءَ، پدا ادا رئیسانی ٹرائب وتی جاگہ ہستیں، بلوچستان ءَ۔ ایشاں و رئیس ءَ، ایشاں فرق ہستیں تئی تحقیق مطابق ءَ؟ جی ہاں، واجہ ایشاں فرق ہچ نیست، ایشانی تیوگیں بنیاد یکے۔ انچو کہ مئے علاقہ ہانی تہا رئیس ہم ہما یکے و رئیسانی۔ رئیسی۔ جی ہاں، ایران ءَ اشرا واجہ رئیسی گوشاں۔ اودا رئیسی اشرا ہمے واسطہ گوشاں کہ رئیس اودا وت یک اسٹیٹس ای۔ اے خاطرا اشرا رئیسی ہم گوشگ بی۔ و پدا ایران ءِ تہا ہم مختلفیں جاگہ ہستاں کہ اودا رئیس ہم گوشگ بی۔ مقصد شیراز ہاں۔ یا کہ اصفہان و تئی استان فارس کہ آ علاقہ انت ہستاں، اودا رئیس گوشگ بی۔ جی، جی۔ سیستان ہم رئیس گوشگ بی۔ باقی عرب ملکانی تہا الرئیسی گوشگ بی، اودا ال ال اضافہ ہیں۔ الرئیسی آنگو گوشگ بی، ایران تہا رئیسی و مئے مکران تہا رئیس و اینگو رئیسانی۔ اے تیوگیں یکیں نسل و قوم۔ تو وتی گڑا اے کتاب ءَ کدی چاپ کنگا ئے؟ مواد باز یکجاہ کتا، کمو کار کتا؟ جی ہو، من تقریباً 10 سال بی ما، منی جند ءِ ریسرچ ہمے پٹ و پول ہمے چیزے بارہ۔ منی مواد مزنیں کچ و کہتے ما جمع کمپوز کرتگ، ومپوز کنگا ئے؟ کمپوز کرتگ اتاں، بازیں کم کش ہمے دستا شا فارمیٹ بوتگ اتاں، بلے دوبارہ ما اشانا جمع جوڑ کنگ و انشاءاللہ اشانا یک کتاب شکلے دئیگ لوٹگاں۔ انشاءاللہ زوت ءَ شرکاری مردمانی دست رسگ۔ جی شرپ داریں اشکنوک و چاروکاں، مرچی مئے ہمے حوالہ ما گپا اتیں، بلے ما پدا ہمے گپا جنیں کہ مئے کرا اے چیز پہ شناخت حسابا، پہ زانگ خاطر ہستاں۔ درائیں ٹرائب بلوچ ہاں، بلوچ وت وت مزنیں درجہ و حیثیت ہی۔ تو لازم ہر قوم توکا ٹرائب باں، انچو کہ پشتون بہ بی یا سندھی بہ بی یا اے دگہ دنیا توکا عرب قوم باں، قبیلہ معاشرہ و ہر قوم توکا ہستاں۔ تو ایشی مقصد اے نہیں کہ دگہ فرق و تفاوتے کنگ لوٹیں، بلکہ ما ایشاں زانگ لوٹیں، چونکہ واجہ شیر علی ہے کہ رئیس قبیلہ حوالہ ریسرچ کنگا ہیں، تو ای بابتا الم جیڑگی ہیں، ضرورت ہستیں۔ جی، ہاں۔ جی واجہ، یک دگہ گپے ایش ات کہ انچو کہ ایڈوکیٹ صاحب گو کہ مقصد ما اشیں وقتے اگر قبیلہ نام استعمال کنن، بزاں ما وتی ہما ڈویژن کمتر کنن و وتی پہچان۔ ایشی خاطرا ما شما اگر بلوچستان یا ایدگہ بلوچ یا دنیا ءِ ایدگہ قوم و قبائل ہم چر آئین تہا ہم ای پہچان گون انگو، بلے آئی تنے وقتی ہچ اثرے دور نہ داتا، آئینی مستریں مین ٹرائبز آنی سرا یا ہما مستریں پہچان را ای ہچ نزور نہ کرتا۔ چونکہ ما بچاراں ہمے اگا اے سراوان، جہلاوان یا ایدگہ تئی علاقہ انت بلوچ آباد ہیں، آ ہم ہمے چیزا استعمال کنگ ہیں وتی نام اندوم۔ چہ درائنا مستریں مثال کہ ما شمارا بدیں کہ میں شمے واجہ نواب اکبر بگٹی بوتا۔ ما آئی شہ روچ من بوتا ہوں، تنی وقتی آئی پہچان من نام اکبر بلوچ نہ اشکتا۔ اکبر بگٹی بوتا، سرپد بوتے، بلے ما بلوچانی یک مزنیں پہچان خیر بخش مری بوتا۔ خیر بخش مری بوتا۔ انو یکی نہ گوشی اختر بلوچ، اختر مینگل سرپد بوتے۔ یا عطا اللہ مینگل سرپد بوتے، یا نواب مری سرپد بوتے، یا نواب رئیسانی سرپد بوتے، اے درا بلوچ ہستاں۔ بلے ایشن کہ آیانا وتی قبیلہ ہم گون انت۔ جست کنے، مینگل بلوچ، یا ہاں، اے وڑ ہم مردم کرت کن تو گوشے واجہ من لاشاری بلوچی ہوں، من رند بلوچی ہوں۔ ما جتوئی بلوچ ایں، ما کیتران بلوچ ایں سرپد بوتے، بلے ما وتی قبیلہ ءِ پہچان ءَ ہم یلہ مہ دیاں۔ ایشی یلہ دیگ ہم مئے واسطہ ہم بلائیں نقصانے۔ اے مارا ہچ ڈسٹریبیوٹ نہ کن، ہچ مارا شنگ و تالان نہ کن۔ ما ایشرا ہم بزور، اے انچو کہ ما وتی بلوچیت زوریں، اے مارا مئے بلوچیت یک مین پلر تو بزاں مارا گون انگو۔ جی، جی۔ ما مقصد چین کہ اگاں وتی اے ٹرائب نامہ بگراں، ہم ما زانگ بباں کہ ما بلوچاں، او ما بلوچاں ہم بزورنگو۔ جی، جی۔ فلانی رند بلوچ، لاشاری بلوچ، کورائی بلوچ، ما دوئیناں بزورنگو منی۔ باز جوان۔ ایڈوکیٹ صاحب، مئے پروگرام ہوں گڈ سرا ایں، تو مجموعی طور مئے پروگرام ءِ کنکلوژن ءَ آسرا چون سر، ما کنکلوژن اے وڑ رہیں کہ ما شیر علی ءِ کسے اوپینین ءَ وتی دات، منی وتی اوپینین ہے۔ تو منی ایشی سرا محنت ہم ہستیں کہ ما وتی کنٹریبیوشن کسانکے ما مان کرتا گوں کہ بلوچ ءَ را کسے ما پہچان بلوچ سرا بدیا۔ تو اے باز خوبصورت ہیں، تو باز کسے واسٹ ہیں، تو باز ایشی ایک فلاسفی ہے۔ تو اے فلاسفی ءَ کسے شاید مئے آؤکیں نسل پہ سمجھی، شاید نوں سمجھتگ کہ گیشتر شما گیشتر اویئرنیس آں۔ بلے ما انگت ءَ کسے وتی گپ ءِ سر اوشتاتیں کہ قبائلی system had been used against the development and کسے other progress of the society۔ مئے دیما بلوچستان ءِ تہا تجربہ مارا اے ہسٹری ہم گوشی اور موجودہ کسے حالات ہم گوشن کہ مئے واسطہ قبائل ہر کہ ما زرتا، ما ودا تقسیم اشتگیں۔ نااتفاقی اشتگ۔ ہاں، یک گپے بوتا کہ قبائل وقتاں کہ قبائلی ٹرائبلزم ءِ جند وتی یک فلاسفی بوتا نا، آئی قومانا تحفظ داتا۔ آ فلاسفی ءَ را کسے انگلش یلگار ءَ بعد، برطانوی کسے یلگار ءَ بعد، بلوچستان ءِ تہا قبائلی سسٹم ءِ جنداری چینج کرتا۔ آ قبائل بجائے ایشا قوم ءِ کسے ویلفیئر ءِ واسطہ استعمال بوگا، آ قبائل وتی قوم ءِ خلاف استعمال بوتا، یعنی دومی قبائل ءِ خلاف۔ اے جنگ داتا۔ اور اے جنگ ٹک ٹاک چلتا، یعنی کہ 1.5 صدی، 2 صدی تک اے جنگ چلتا گوں مئے درمیانا۔ ای کسے ایشی، چے گوشنت، کانسیکوئنسز بوتگا۔ لہذا ما گوشن کہ بہتر ہمیش کہ ای وقتی بلوچستان ءَ ضرورت ہمیش کہ ما قبائلانی کسے تہا وترا تقسیم کنگ ءِ بجا ما یک پہچانی دیما بریں بہتر ہے۔ ای کسے وقت قوم ءِ واسطہ باز بہتر ہے۔ منی کسے کنکلوژن سر ہمیش ہے۔ باز جوان اہمیں نقطہ پیش کنگ بو۔ گڈسرا ترا شیر علی آخر تو گڈی گپے بجن یک جملہ ءِ بابت۔ جی واجہ، ما آئی خاطر ہمے وڑ گوشیں کہ مقصد ایشی کہ منی یک پہچانے منی جندے نام ہے۔ دومی پہچان کہ استیں واجہ منی قبیلہ ہیں، منی علاقہ ءِ تہا، تو من زانگ بیوں کہ من شہ کجام پیسرندہ ہوں یا منی قبیلہ کجام، منی مستریں شہ درائنا مستریں پہچان کہ آ منی علاقائی و منی انٹرنیشنل پہچان آ بلوچ ہیں۔ گریٹ۔ من گوشی تیوگیں زورگ بہ۔ زورگ بہ۔ جی، باز جوان، شیر علی تئی لک منت کہ شما اتکے، واجہ ایڈوکیٹ تئی مہربانی کہ باز اہمیں نقطہ دیما۔ جی شرپ داراں، انچو کہ خیال، فکر ہر کسی وتی جدا ہیں، ضروری نہیں کہ کسی گپ کسی بزوری تو بمنی۔ ہر کسی فکر، ہر کسی خیال، ہر کسی وتی ستا کرزی، شما وت فیصلہ بکنے کہ مروچی مختلفیں حوالہ گپ جا۔ تو لازم پجار حد شر، بلے یونٹی ءِ ضرورت است، تفاقی ءِ ضرورت است۔ باید ما تفاقی و اتفاقی نیمگا بریں، فرق و تفاوت، انچو کہ گالوار نیمگا گوشن کہ مئے زبان ءِ فرق بی، پچے بلوچ مختلف زبان ءَ گپ جاں، بلوچی ءَ گپ جاں، سندھی ءَ گپ جاں، براہوئی ءَ گپ جاں، دہواری زبان ءَ گپ جاں، تو سرائیکی ءَ گپ جاں، تو اے درو یکیں قوم مختلفیں زبان بوت کناں۔ ہمے وڑا قبیلہانی مختلف شناخت بوت۔ گالوار ءِ فرق است۔ گوادر ءِ اور تربت ءِ۔